پاکستان سلیکٹر گھوڑا گھوڑا دعا ہے علی اصغر ملکیت بڑا سردار آما یار سمور 108 سمورا والا شہر سوار اعظم مطلوب حسین سمورا میاں محمد شیر ممتاز مودرا صاحب مبارک خان جی Thank you.
سیدان سلیکٹر گھوڑا مہاراجا ملکیت گھوڑا جناب مار محمد اسلام جاڑا تحصیل سہیوال ضلع سرگوتا رئیس صاحب میرا جاڑا شہر سوار اعظم حاجی ملک فخر عباس بنت نصیب آؤ We'll be right back.
سلیکٹر گھوڑا گھوڑا